بسم اللہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ مرچگیں درس مئے مہتر عبداللہ ابن حذافہ السہمی رضی اللہ تعالی عنہ ءِ بارہا انت۔ عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی، ہر مسلمان ءِ سرا المی انت کہ عبداللہ ابن حذافہ ءِ سرا بچکیت و من اشی بنداتا کناں۔ مئے قصہ ءِ بامرد مردمے کہ نام عبداللہ ابن حذافہ السہمی انت، تاریخ ءِ وسا ات کہ آ اشیا ہنچش یلہ بکنت و بگوزی کہ دگہ ملیونانی حسابا عربے یلہ کتگ انت و کسا آیانی ہیال نیستیں۔ بلے اسلام ءَ عبداللہ ابن حذافہ ءَ ہنچیں موہ دات کہ آ وتی زمانگ ءِ دنیا ءِ مستریں بادشاہاں بگندی، فارس ءِ بادشاہ کسریٰ و روم ءِ شاہ قیصر۔ آئی ءَ گوں اے دوئیناں ہنچیں قصہ ہست کہ زمانگ ءِ مجگا جاہ اش گپتگ و تاریخ ءِ دپا انت و وانگ بیئگا انت۔ آئی ءِ قصہ گوں کسریٰ ءِ ہجرت ءِ ششمی سال ءَ بیت، وہدے کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ ارادہ کتگا کہ عجمانی بادشاہانی نیمگا وتی قاصدا گوں کاگدا دیم بداں کہ آ اسلام ءَ قبول بکناں۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ اے مہم ءِ پر خطر بیگ ءِ اندازہ ہستا کہ اے قاصد ہنچیں دیریں جاگہاں روگا انت کہ چد و پیسر نہ شتگ انت و نہ آیاں زانت و تجربہ اود بابتا ہستا، اود زبان ءَ ہم نہ زاننت و نہ کہ اود بادشاہانی مزاج و تبا زاننت۔ پدا اے رونت و بادشاہاں وتی دینانی یلہ کنگ، وتی جاہ و شان و شاہی ءِ یلہ کنگ و یک ہنچیں دینی ءِ قبول کنگ کہ آئی ءِ منوک پری زیتاں آیانی رندگیری کنوک بتگاں۔ اے سکیں پرخطریں مہمے۔ اودا روک بزاں گارینے بیت و واتر آؤک نوک ماتا آورتگ۔ پمیشکا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ وتی صحابہ مچ کتنت و آیانی میانا خطیبا اللہ ءِ شگر و توسیپا رند شہادت ونت، پدا گوشتے، چریشیا پد لوٹاں کہ چہ شما لہتے مردم عجمی بادشاہانی نیمگا دیم بدیاں، گڑا گوں من اختلاف مدارت، ہنچش کہ بنی اسرائیل ءَ عیسی ءِ بابتا اختلاف کو۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءِ صحابیاں گوشت، اے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، چہ تئی نیمگا داتگیں ہمک حکم مئے سر و چمانیں، مارا دیم بدئے ہمک نیمگا کہ لوٹئے۔ رسول صلی اللہ علیہ وسلم ءَ چہ آیاں شش صحابی گچین کت کہ آ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ نمدیاں پہ عرب و عجمانی بادشاہانی نیمگا ببرنت۔ و چہ آ ششیناں یکے عبداللہ بن حذافہ السہمی ات، آ گچین کنگ بتگ ات کہ نمدیا پہ کسریٰ فارس ءِ بادشاہ ءَ ببارت۔ عبداللہ ابن حذافہ ءَ وتی اولاک تیار کت، لوگ ءِ بانک و چک رخصت کتاں، پہ وتی مولا در اتک۔ برزگاں لک کپان و جہلگاں ایر کپان، ایوکا تہنا انت کہ ابید چہ اللہ ءَ کس آئی ءِ ہمراہ نہ انت۔ داں وہدے کہ سر بیت فارس ءِ دیارا و بادشاہ ءِ گورا روگ ءِ اجازت ءَ لوٹئے، بادشاہ ءِ کمکارانی دیما ہمے نمدی ءِ ارزشت بیان کت کہ پہ بادشاہ ءَ گون اتے۔ گڑا بادشاہ ءِ پرمان ءِ پدا دیوان ڈولدار آمادہ کنگ بیت۔ فارس ءِ مزنیں مردم لوٹائینگ بتاں۔ آ اتکاں۔ پدا عبداللہ ابن حذافہ رضی اللہ تعالی عنہ ءَ دیوان ءَ پترگ ءِ اجازت دیگ بیت۔ عبداللہ بن حذافہ بادشاہ ءِ دربار ءَ پترت کہ آئی ءَ یک سادہیں بے نہادیں چادرے مان پوشتگ ات و ڈڈیں گدے گورا ات کہ چہ آئی ءَ عربانی سادہ مزاجی پدر بیئگا ات، بلے سرے چست ات، ڈیل و بالادے ترند ات، دلا اسلام ءِ عزت لہڑ وران ات۔ زرد چہ ایمان ءِ مزن شانی ءَ درپشگا ات۔ کسریٰ ءَ دیت کہ پہ من پیداک انت، وتی مردماں اشارہ ئے کت کہ کاگدا دست بگرئے۔ گڑا عبداللہ رضی اللہ تعالی عنہ ءَ گوشت، چش نہ بی۔ منا و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ کہ بادشاہ ءِ جند ءِ دست ءَ بدئے و من واجہ صلی اللہ علیہ وسلم ءِ گپ ءَ چطور پروشت کناں؟ گڑا کسریٰ ءَ وتی مردماں اشارہ کت کہ بل اتے کہ منی نزیکا کئے۔ گڑا نزیک بیت و نمدی گوں وتی دستاں دستا دات۔ گڑا کسریٰ ءَ یک حیرہ عراق ءِ جاگہ ءِ مردمے توار جت و کاگدے پچ کنائینت و وانگے بندات کت۔ داں اودا نبشتہ انت، بندات چہ اللہ ءِ ناما کہ مزنیں مہربان و سک باز بزگ کنوکے، چہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءِ قاصد ءِ نیمگا پہ کسریٰ روم ءِ واجہا، سلامتی بہ بیت پہ ہمئیا کہ راستی ءِ راہا گیپت۔ کسریٰ ءَ داں ہمدا اشکتگ ات کہ زہرا پر بیت، دیم سہر ترت و گردن ءِ رگ ٹنگرتاں کہ پرچا نمدی ءِ تہا محمد ءَ چہ وتی نام ءَ بندات کتگ۔ گڑا چہ وانوک ءِ دست ءَ نمدی ءَ پچ گیپت و چنڈ چنڈ کنت۔ ہچ نزانت کہ تہا چے نبشتہ ءَ۔ پدا زہر ءَ زہر درائینت، منی سرا اے رنگ ءَ نبشتہ کنت و آ منی گلامے۔ پدا پرمان دنت کہ عبداللہ ءَ در کنیت چہ دیوان ءَ، گڑا در کنگ بی۔ عبداللہ چہ کسریٰ ءِ دیوان ءَ در کئے و نزانت کہ اللہ ءَ گوں آئی ءَ چے کنگی انت، باریں کشگ باں یا پہ سلامتی یل کنگ باں۔ بلے پدا دل ءَ گوشت ئے، من ءَ اللہ ءِ سوگند انت کہ من ءَ ہچ پرواہ نیست، نی کہ من واجہ صلی اللہ علیہ وسلم ءِ کاگد آورتگ و سر کتہ۔ گڑا وتی اولاک ءَ سوار بیت و رہادگ بی۔ وہدے کہ کسریٰ ءِ زہر ہشتاں، پرمانے دات کہ عبداللہ ءَ بیارے۔ آیاں عبداللہ شوہاز کت، بلے آیاں ہچ نشانے نہ دیت۔ آیاں راہ چاران کتاں داں عربانی جزیرہ ءَ، بلے آ گوستگ ءُ شتگ ءَ۔ وہدے کہ عبداللہ اتک واجہ صلی اللہ علیہ وسلم ءِ گورا، سجیں قصہ ءَ آورتاں کہ چطور کسریٰ ءَ کاگد درتگ ءُ چنڈ چنڈ کتگ۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ بس ہمینچو گوشت، اللہ آئی ءِ ملک ءَ چنڈ چنڈ کنات۔ کسریٰ ءَ وتی یمن ءِ نائب باذان ءِ نیمگ ءَ کاگدے دیم دات کہ دو زوراوریں مردم دیم بدئے، ہمے مردم ءِ نیمگ ءَ کہ اشی ءَ زندگ ءَ بگرنت ءُ منی دربار ءَ بیارنت۔ گڑا باذان ءَ دو چہ وتی شرتریں مردماں دیم داتنت گوں کاگدے ءَ کہ آئی ءِ تہا اے نبشتگ ات، گوں اے دوئیں مردماں دیم پہ کسریٰ ءَ رہادگ بی ءُ ہچ دیر مکن۔ ءُ دوئیں مردمان ءَ گوشتی کہ شما محمد صلی اللہ علیہ وسلم ءِ بابت ءَ زبر پٹ پول بکن ات ءُ آئی ءِ بابت ءَ سرجم ءَ زانتکاری بگر ات۔ دوئیں مردم اشتاپ اشتاپ ءَ در اتکاں داں طائف ءَ سر بتاں۔ گڑا آیاں قریشانی لہتے بیپاری دیت، آیاں جست اش کت محمد صلی اللہ علیہ وسلم ءِ بابت ءَ۔ آیاں گوشت کہ آ مدینہ یثرب ءَ انت۔ پدا اے بیاپاری دیم پہ مکہ ءَ شتاں، پہ گل ءُ شادانی قریش ءَ مژدہ اش دات ءُ گوشت، وتی چماں سارت کن ات کہ کسریٰ محمد صلی اللہ علیہ وسلم ءَ لوٹگ ءَ انت، آئی ءِ دیما وت داری۔ دوئیں مردم دیم پہ مدینہ ءَ رہادگ بتنت، داں ہمودا سر بتاں ءُ رسول صلی اللہ علیہ وسلم اش دیت ءُ باذان ءِ کاگدش دات ءُ گوشتش، بادشاہانی بادشاہ کسریٰ مئے بادشاہ ءِ سرا نیمدی یے دیم داتگ کہ تئی نیمگ ءَ مردم دیم بدنت کہ ترا پہ من بیارنت۔ ما تئیگ ءَ اتکگیں کہ تو گوں ما بیا گوں ہمائی ءِ نیمگ ءَ۔ اگاں تو ہئو کت، گڑا ما گوں کسریٰ تئی نپ ءُ فائدہ ءِ گپ ءَ جنیں کہ آئی ءِ زہر چہ تو ایر توسیت۔ ءُ اگاں تو نہ منت، گڑا تو وت زانئے کہ آئی ءِ زہر بیگ ءِ آسر چون انت ءُ آئی ءَ اے وس ہست کہ ترا ءُ تئی قوم ءَ برباد بکن۔ گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ بچکندان ءَ گوشت، مرچی شما برو ات ءُ باندا بیائے۔ اے دگہ روچ ءَ اتکاں نبی صلی اللہ علیہ وسلم ءِ گورا ءُ گوشتش، باریں تو وتا آمادگ کتگ پہ روگ ءَ؟ گڑا رسول صلی اللہ علیہ وسلم ءَ پسو دات، شما نی کسریٰ ءَ بہ نہ گندئے۔ آ اللہ ءَ کشت ءُ آئی ءِ چک شیرویہ ءَ آئی ءِ جاگہ پہ زور گپت، پلاں شپ ءَ، پلاں ماہ ءَ۔ آ دوئیں گوں ہبر ءِ اشکنگ ءَ حیران ءُ پریشان بتاں ءُ ترسا آیانی دیم مان پشت۔ گوشتش، تو زانئے کہ چی گوشگا ئے؟ ما ہمے گپ ءَ پہ باذان نبشتہ بکنیں؟ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، ہئو، ءُ اے گپ ءَ ہم بجنت کہ منی دین داں ہمودا سر بیت کہ کسریٰ ءِ بادشاہتیں، ءُ اگاں تو اسلام آورت، گڑا من ترا تئی ملک ءَ دیاں ءُ ترا تئی قوم ءِ سروک جوڑ کناں۔ دوئیں مردم چہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گورا شتنت، باذان ءِ گورا سر بتاں ءُ آئی ءَ حالش دات۔ گڑا آئی ءَ گوشت، اگاں محمد صلی اللہ علیہ وسلم ءِ گپ راست بیت، گڑا پکا نبی یے، ءُ اگاں چش نہ بیت، گڑا ما چاریں کہ چے بکنیں۔ دیر نہ گوست کہ باذان ءِ گورا شیرویہ ءِ نیمدی یے اتک کہ آئی ءِ تہا گوشگایا، گپ اش انت کہ من کسریٰ کشتگ، من وتی قوم ءِ بیراں کشتگ کہ آئی ءَ آیانی سروک کشتگ انت ءُ جنینانی بے عزتی کتگ ءُ آیانی مالے برتگ انت۔ وہدے کہ ترا منی کاگد سر بیت، گڑا تو گوں وتی مردماں منی دستچیری ءَ قبول کن۔ باذان ءَ ہنچش کہ نیمدی ونت، یک کر ءَ مان برت ءُ اسلام آرگ ءِ جارے جت۔ آئی ہمراہی ءَ سرجمیں آئی ہمراہیں یمن ءِ فارسیاں ہم اسلام آورت۔ اے وَ عبداللہ بن حذافہ ءِ گوں کسریٰ ءَ ڈیک دیگ ءِ قصہ بیت۔ گوں روم ءِ مزنیں بادشاہ قیصر ءَ اے قصہ چون انت؟ گوں آئی ءَ اے قصہ مہتر عمر رضی اللہ عنہ ءِ زمانگ ءَ بیت ءُ آ قصہ ہم چہ سکیں وشیں قصہان انت۔ نہمی ہجری سال ءَ مہتر عمر رضی اللہ تعالی عنہ ءَ لشکرے دیم دات روم ءِ جنگ ءَ کہ آئی ءِ تہا عبداللہ حذافہ ہم گون ءَ۔ روم ءِ مزنیں بادشاہ ءَ مسلمانانی آیگ ءِ حال ءَ گپتگ ءَ ءُ آئی ءَ اش کتگ ات مسلمانانی ایمان ءِ محکمی ءِ بابت ءَ ءُ اے کہ آ اللہ ءِ ءُ آئی ءِ رسول ءِ راہ ءَ وتی جانانی پرواہ ہچ نہ داراں۔ گڑا وتی مردماناں پرمانے داتگ ات کہ اگاں وہدے کہ شما مسلمان دزگیر کتاں، گڑا آیاں زندگ ءَ پہ من بیارئے۔ اللہ ءِ لوٹ ات کہ عبداللہ بن حذافہ ہم زندانیانی تہا ہوار ات گوں۔ گڑا آیاں گپت ءُ آورت دربار ءَ کہ اے محمد صلی اللہ علیہ وسلم ءِ کوہنیں ہمراہاں یکے کہ ما دزگیر کتگ ءُ تئی دربار ءَ آورتگ۔ روم ءِ بادشاہ ءَ داں دیر ءَ چارت ءُ پدا گوشت، من ترا گچینی دیاں۔ آئی ءَ گوشت کہ چون باریں؟ گوشتی، تو عیسائی بی، من تئی راہ ءَ یلہ کناں ءُ ترا باز عزت دیاں۔ آئی ءَ گوں دلیری ءُ ہمت ءَ گوشت، اے چونیں گپے؟ آ چیزے نیمگ ءَ کہ تو من ءَ توار جنگ ءَ ئے، چہ آئی ءَ ءُ من ءَ مرگ ہزار رند ءَ دوستریں۔ قیصر ءَ گوشت کہ من ترا دلیریں مردمے گنداں، اگاں تو منی داتگیں گچینی ءَ قبول بکن ئے، گڑا من ترا وتی شریدار ءَ جوڑ کناں، وتی بادشاہی ءِ نیم ءَ دیاں۔ سانکلاں بندوکیں زندانی ءَ بچکندان ءَ گوشت، من ءَ اللہ ءِ سوگند ایں کہ اگاں تو من ءَ وتی سرجمیں بادشاہی ءَ بدیئے و ہرچی کہ سجہیں عرباں ہست، آ درستاں ہم من ءَ بدیئے، پہ اے چیز ءِ بدل ءَ کہ من یک دمانے ءِ واستا چہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ دین ءَ در آیاں، من انگت ءَ نہ کناں۔ گوشتے، گڑا من ترا کشاں۔ گوشتے، تو بزان و تئی واہشت۔ گڑا پرمانے دات کہ درنجتے، وتی تیر اندازاں وتی زبان ءَ گوشتے کہ تیراں اشی دستانی نزیک ءَ جنان کنے۔ بزاں تیر اشی دست ءَ ٹپی کنان بنت و میان ءَ آئی ءَ عیسائی بیگ ءِ سکین ءَ دیان اتنت و آ نہ منگ ءَ ات۔ پدا گوشتی، تیراں اشی پادانی نزیک ءَ جنان کنیت، بزاں پادانی ٹپی کنان کنے۔ و آئی ءَ چہ وتی دین ءَ برگشتہ بیگ ءِ سکین ءَ ہم دیان اتنت، آ منگ ءِ وڑا نہ ات۔ پرمانے دات کہ ایر گیجت چہ دار ءَ۔ پدا یک بلاہیں لوئیگے لوٹائینتی کہ آئی تہا روگن مان کت و آس چیرا دات۔ داں روگن لہڑ وران بتاں، گڑا چہ مسلماناں دو زندانی اش لوٹائینت، یکے ہمے لوئیگ ءِ تہا دورش دات۔ آئی ءِ گوشت چہ ہڈاں دیر بتاں۔ پدا دیم ءَ گوں عبداللہ ءَ کت و آئی ءَ عیسائی بیگ ءِ دعوت دات۔ عبداللہ ءَ چہ ساریگیں رندا ہم ترندتریں انکارے کت۔ وہدے کہ ناامید بیت، گڑا پرمانے دات کہ اشی ءَ ہم لوئیگ ءَ کنت چو اشی ءِ ہمراہ ءِ وڑا۔ وہدے کہ برتش، گڑا عبداللہ ءِ چم ارس بتاں۔ بادشاہ ءِ مردماں گوں بادشاہ ءَ گوشت کہ اے گریوگا ایں۔ آئی ءَ گمان کت کہ نی اشی ایمان کپت، گوشتی، بیارتے۔ وہدے کہ آئی ءِ دیما آورتش، آئی ءَ گوشت کہ منی دین ءَ بیا، بلے عبداللہ انگت ءَ نہ منئے۔ گوشتی، پر تو بربادی بات، گڑا ترا چی چیز ءَ گریوائینت؟ گوشتی، من ءَ ہمے چیز ءَ گریوائینت کہ من وتی دل ءَ وتا گوشت کہ تو ہنی ماں لوئیگ ءَ دور دیگ بئے و تئی ساہ دمان ءَ در کئے و منی واہشت ءَ کہ من ءَ وتی جان ءِ میدانی حساب ءَ ساہ بتیں و درست یک یک ءَ اللہ ءِ ہاترا ماں لوئیگ ءَ دور دیگ بتیناں۔ گڑا ظالم ءَ گوشت کہ تو چو کن، منی پیشانیگ ءَ بچک، من ترا پہ ہمے چیز ءَ یلہ کناں۔ عبداللہ ءَ گوشت، و آدگہ مسلمانیں زندانیاں ہم؟ آئی ءَ گوشت، اگاں سرجمیں زندانیاں ہم۔ عبداللہ گوشیت، من دل ءَ گوشت، اللہ ءِ دژمن ءِ پیشانیگ ءِ چکگ ءَ من و سرجمیں مسلمانانی راہ پچ بی، اے ہرابیں سودائے نہ ئے۔ گڑا آئی ءَ پیشانی چکے۔ بادشاہ ءَ پرمان دات کہ سرجمیں زندانیاں بیارت۔ پدا درستے عبداللہ ءَ داتنت و راہے پچ کت۔ عبداللہ مہتر عمر رضی اللہ عنہ ءِ گورا آتک و سرجمیں احوالے داتاں۔ گڑا فاروق سک گل و شادان بیت، وہدے کہ زندانیانی نیمگ ءَ چارتے، گوشتے، مسلمانانی سرا واجب انت، الم انت کہ عبداللہ ءِ پیشانیگ ءَ بچکاں و ایشی بندات ءَ من کناں۔ گڑا پاد اتک و آئی ءِ پیشانیگی چکت۔ رضی اللہ تعالی عنہم اجمعین، وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔